تحصیل تمپ ءِ مہلوک ءَ بلیچہ، گومازی ءُ تمپ سٹی ءِ سہیں فیڈراں لین ءِ بندش ءِ ہلاف ءَ لیویز تھانہ ءِ دیما زہرشانی درشان کنان ءَ ننداک جتگ۔ دلگوش کنیت رپورٹاں۔ تحصیل تمپ کے مکینوں کا بالیچہ، گومازی، تمپ سٹی کے تینوں فیڈرز میں بجلی بندش کے خلاف لیویز تھانہ کے سامنے احتجاجی دھرنا دیا گیا۔ کیسکو انتظامیہ کے خلاف شدید نعرے بازی کی گئی، جبکہ تحصیل انتظامیہ نے مظاہرین سے مذاکرات سے بھی انکار کر دیا۔ مظاہرین نے کہا کہ تمپ سٹی کے تمام فیڈرز کی بجلی گزشتہ ایک ہفتے سے بند ہے، 24 گھنٹے میں 2 سے 4 گھنٹے بجلی دی جا رہی ہے۔ بجلی کو ایس ای کیسکو اور ایس ڈی او تمپ عقیل نامی شخص کے حکم پر منقطع کر دیا گیا۔ کرپٹ کیسکو حکام چوری چھپے آ کر بجلی کو منقطع کر کے واپس تربت بھاگ جاتے ہیں۔ تمپ میں کیسکو واپڈا کا نہ دفتر موجود ہے، نہ ہی اہلکار۔ افسران عوام کا سامنا نہیں کر سکتے۔ ان کا مقصد تمپ عوام کو پریشان اور غصہ دلانا ہے۔ تمپ عوام روز اول سے لے کر آج بھی بجلی کا بل دینے کے لیے تیار ہیں، لیکن واپڈا حکام ریڈنگ اور بل تقسیم کرنے سے بارہا قاصر ہیں، جبکہ اپنی نااہلی کو چھپانے کی خاطر تمپ عوام کو پریشان کرتے ہیں، جو ایک اچھا عمل نہیں۔ بار بار بجلی منقطع کر کے عوام کو ذہنی پریشانیوں میں مبتلا کرنا مناسب نہیں۔ عوام کا مزید کہنا تھا کہ نااہل ایس ڈی او اپنا رویہ درست کرے۔ مردماں مستریں احتجاج ءِ واستہ چریشیا کہ مردم روڈا بلاک بکناں یا دگہ مستریں توڑ پھوڑے بکناں، چہ آئی ءَ بچگ ءِ واستہ باید کہ آ بجلی مردمانی پچ کنگ بہ بی و بلا وجہ مردماناں انچو تنگ کنگ مہ بی۔ جہاں تک مسئلہ ایں بل ءِ، تحصیل تمپ ءِ عوام بل ءِ دیگ ءَ چہ انکار کنگا نہ ایں۔ مردمانی گوشگ اش ایں کہ واپڈا اہلکار میٹر ریڈنگ بکناں، بلاں تقسیم بکناں اور بینک اور ادارہ بلاں وصول بکناں تو مردم بلانی دیگ واسطہ ہم تیار ایں۔ مردماں ہچ وڑیں گویا کہ انکارے نہیں۔ بلا وجہ مردماناں تنگ کنگ، پریشان کنگ، واپڈا اہلکارانی طرفا چہ مردم اے متعلقہ گویا کہ گوں مزنیں احتجاج واسطہ آئندہ واسطہ تیار ایں کہ مستریں احتجاج کناں اگر مئے بجلی مسئلہ حل مہ بی۔ عوام تمپ ءِ جو ہستے کہ مائی بجلی باران مئے کرا بجلی ہست، ما اے سی ءَ را اطلاع وتی داتا، ایس پی تمپ ءَ را وتی اطلاع داتا، باقی ما عوام اتکیں ادا، مئے بجلی مرچی سئے روچے بندیں، نہ مئے مرد چکاں آپ است، نہ مئے علاقہ۔ اگاں واپڈا ءِ ایکشن ءَ کوئی مسئلے گوں عوام ءَ ہستیں بیتیں ادا، وتی بلاں بیاری۔ و مردماناں ادا وتی اہلکاراں بنادینی، پدا بیایاں بننداں۔ اگر مہلوک ءَ اعتراض کت، آہانی بجلی ہم ببری۔ اگر مہلوک ءَ بلا، مہربانی شے کہ ما برزا گوشگائیں، برائے مہربانی اے مسئلہ حل کنیں۔ نبی عوام تمپ یک روچے مجبور بہ بی، در بہ روڈا وتی راہ را بند بکن، عوام را پریشان بکن، برائے مہربانی کارا بکن۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔